ورگا بھرتی نوں ہلاسی۔ بھرتی ہلاس ہے، اچھا۔ بھرتی ہلاس ہے، نوں گوشی بھرتی باندا صبح، باندا بیگاہ بھرتی بی۔ جی آؤ۔ گڑا مئے مردمی گون انگون، گڑا ما شتا مسیتا۔ ہمے ٹیم بھرتی شروع ہوئی، ہمے ٹیم، ہمے 1 و 12۔ 12 بجے ٹیم یعنی بھرتی شروع ہوئی۔ ہمے نا۔ جی آؤ۔ اے مرد۔ السلام علیکم گل راج، شما ہر جاگہ ءَ، ہر دمگ ءَ وش و شادان بات ئے۔ سختی و سوری شما ہچبر مگندات ئے، ساہلیں جمر شمئے سرا ساہل و ساچان بات۔ گلیں راج، مرچی ما ہما مردماں جست کناں کہ ہا مردم یعنی 1974 ءَ ایز اے آرمی ءِ پولیس یا کہ ایز اے لیبر کہ تربت ءِ توکا وھدے کہ عمان ءِ حکام اتکا، ابتدا ءَ یعنی اولی سرا اتکگاں بھرتی کتا، بھرتی شروع بوتا تربت ءِ تہا، آ مردم ما ہرا جست کناں کہ آ شتگاں 40 سال ءَ، 42 سال ءَ وتی زند ءَ را گوازینتا عمان ءِ تہا، آنی بھرتی ءِ سلسلہ چونیں بھرتی ہی بوتا، چون حال اتکا سر بوتگاں، مردم چنچو بوتگاں، چنچو مردم بھرتی بوتا آ ٹائم ءَ۔ تو اے مردم کہ آ ٹائم ءَ بھرتی بوتا گوں ہما ٹائم ءَ یعنی 1974 ءَ ما یک و دومی مردماں جست کنیں کہ یعنی اے چے گوشنت آ درگت ءَ۔ شما تا ولوگ ءَ آخری ءَ مئے گوما ہمراہداری بکن ئے۔ ہاں، شما اگاں اولی رندا اے چینل کیچ داستان سر اتکگ ئے، اے انگت ءَ شما سبسکرائب نہ کتا، گڑا اے چینل شمئے وتی چینل اے۔ ایشی ءَ سبسکرائب کنگ مئے واسطہ یک ٹوہیں دلبڈی و کمکے۔ بیا روان ئے، اے جست کنن ئے کہ عمان ءَ بھرتی لوٹتا مئے بلوچستان ءِ توکا، تو آ ٹیم با واجہ دلوش ہم گون بوتا گوں، شتا گوں بھرتی ءِ سرا، یعنی وتی واسطہ نہ شتا، نظارہ چارگ واجہ شتا گوں۔ واجہ ما جست کنیں کہ وھدے اتکگاں مئے تربت ءِ توکا یا گوادر و پنجگور ءِ تہا، مکران ءِ تہا، آنی آ بھرتی ءِ سلسلہ چونیں بھرتی بوتا؟ گڑا اے حال ات شمئے اشکو کہ مسقط ءِ بھرتی ایں؟ تو اشکو شمئے ہمے سنگ۔ آؤ، اے ٹیم ءَ نوں ہمے ٹیم ءَ بھرتی شروع ہوئی، ہمے ٹیم، ہمے 1 و 12۔ 12 بجے ٹیم ءَ یعنی بھرتی شروع ہوئی۔ ہمے نا۔ جی آؤ۔ اے مردا کپاس گوں بوتا، شتا واجہ نائے رسینتگاں کلگا۔ اے مرد کا نام کے بوتا؟ عثمان۔ عثمان بوتا۔ نام شمبے۔ شمبے، جی آؤ۔ اے اتکا چو یک کرا اوشتا کہ دے پٹک نے، چیون دانتا کہ منا نزدیک من پٹو ماپا زنی آئی۔ جی آؤ۔ اے شتا یک کرا اوشتاتا۔ جی آؤ۔ اے انگریز ڈائریکٹ شتا میشی کرا، ایشی گپتا۔ گپتگی، جی آؤ۔ گپتگی، گوشتی تئی نام کے؟ اے نام لکھتا، ایشی پرچی داتگی۔ پرچی داتگی۔ پرچی کہ داتگی، باز مردم۔ پٹو ماپ اے وڑ نین نہ، بگر بدار اے نہ کتگی۔ نہ کتا مرد یک کرا چنو ہم روزی شہید داری نا۔ آؤ، آؤ۔ گڑا تو ہم منا گوشتا تو چوکاں اے چٹا وتی مارا دے، ما بہائے زوراں۔ بہائے زوراں، آؤ، آؤ۔ ما رواں گوتی بدلا۔ جی آؤ۔ ایشی گوشتا اے ننو منا زورتگی بنی ہر ٹیم رنگو۔ اے مرد ہمے وڑا برت، نہ کہ لینا بوشتی، نہ کہ یک کہ رو اوشتاتا، کپاتے کوپگا بوتا، سیاہیں چادرے انگا پاگی بوتا۔ آؤ، آؤ۔ تو جندے تو جست بکن بگوش کہ اے گپ غلطا کہ ما لینے توکا نہ بوتگو، یعنی یک کرا انگریز دراتکا چہ لینا شتا مردے زرتا۔ عثمان زندگی اندر؟ زندگی ہو، اب تو بازار ہیں۔ پٹکی مردے جانا پورینی۔ انو ہوش و حواس آئیں ہوتی ہے؟ ہو، ہوش و حواس آئیں، برابر ہیں۔ ہاں، ہو۔ صحیح، صحیح۔ اے مرد ہمے وجہ زورگ بوت، دومی دانی شہید دارا۔ ہاں، ہو۔ صحیح۔ بعض مرد لینے توکا بوت۔ اولی بھرتی بعض مردمے زرتا، تقریباً اچ 10,000 اچ زیادہ مردمے زرتا۔ اے نہیں، چونکہ نہ زرتا۔ ہاں۔ ایشی علاقے توکا 200، 300۔ 200، 300 مردمے زرتا، ہاں۔ کہ دو چکر بلتی، دو چکر تربت ءَ بھرتی بوتا، چکرے پنجگور ءَ بوتا، دو چکر گوادر ءَ بوتا۔ آؤ، آؤ۔ ایشی ہمے علاقہ یا رند 200، 200۔ 300، ہمے اندازہ مردمے برتا۔ آؤ، آؤ۔ آؤ، بلے بزاں 1000، 200 نہ تو اے علاقہ انچکے زرتا، آ علاقہ انچکے زرتا، آ علاقہ انچکے زرتا، پدا چیزے اے 2 ماہ، 3 ماہ بزاں پدا گوادر ءَ بزاں رندا اے برتگاں۔ آؤ، آؤ۔ ادا گوادر ءَ رنگ روٹ کتگاں، ایشاں ہمے تعلیم داتگاں۔ ادا گوادر ءَ کاودا بلے 2 ماہ، 3 ماہ چہ بعد نوں پدا سوار کتگاں، راہ داتگاں۔ 2، 3 ماہ بعد پر راہ داتگاں۔ آؤ، اے تو ڈارے بھرتی کتگاں، راہ نہ داتگاں۔ پدا بعد مردم بکی پدا اتکا لوگا، گوادر ءَ چہ پدا اتکا ہمے لوگا۔ جی آؤ۔ آؤ، اے ہمے وڑ بوتگاں۔ آؤ، آؤ۔ اے وقت ما زندگی سلامت ہے، وجہ بعض مردم آؤ کہ اے زرتا، اے زرتا، چلو سیاہ ہوئے زیو۔ ہما گرگی بوتگاں۔ ہما آو دا وشی نہ چارتگی زرتگی۔ آؤ، آؤ۔ جنگ دورا بوتا، آؤ۔ پٹکو مولا بشکی، کہ بیش زاما۔ آؤ، آؤ۔ اے و کسان پٹک بوتگاں۔ بلے اودا گوشی نہ چارتگی زرتگی۔ اودا نہ چارتگی، تو زرتگی مردم زرتگی۔ بعد ترستا نہ شتگ، بچی بوتا نہ شتگ۔ آؤ، آؤ۔ بلے۔ مجبور بیتگوں، شتگوں باز، شتگوں باز، شتگوں۔ دگہ رد داتگ کہ من نرواں گوں۔ ہمے وڑ بیتگ۔ اے مرد پدا جہاز ءَ کتگ انت، برتگ انت، ہاں؟ اودا دبئی ءَ؟ ہاں۔ گوادر ءَ۔ گوادر ءَ من کہ جہاز ءَ کتگ برتگ انت۔ تربت ءِ مردم۔ تربت ءَ کہ جہاز ءَ کتگ برتگ انت۔ جہاز ءَ کتگ انت، ہاں۔ آئی منی کیالا مسکتی نام گراں کہ اودا مارا پدا آپی لانچ ءِ سرا برتگ جہاز ءَ۔ اتی گلیں راج نوں روانی عثمان ءَ جست کنن ءَ کہ تربت ءِ اولی بھرتی ءَ گون بوتگ گوں، باریں اے چے گوشی؟ ما ادا گنداں شیتگرا بشیر، واجہ بشیری ملکا بوتگوں ما۔ جی آؤ۔ ایشی ءِ کرا من دا بوتگوں، ایشی ءِ کرا پدا ما پاد اتکوں، پدا منی پت ہستی اودا کلگا واجہانی ملک گون بوتا۔ جی آؤ۔ گڑا ما ہتکے شپا لوگا، گڑا میدا دگو دا بھرتی ما گو نیائیں گو منی مات و پت نہ مننا۔ جی آؤ۔ بلے سانگ ما کتگ آئی ٹیبا۔ بالکل۔ زبردستی سانگ منا ماتا دا۔ جی آؤ۔ سانگ کہ ماتا دا زبردستی خیر گل ما سو یک مچی بوتا، آ واجہانی ہستی، آئی لوگ مردمانی پسند ہمیں یکے مچ بوتا۔ جی آؤ۔ گڑا ما صبح سرا شتو ہمیں مچ را رپتا و دو کپات نام رپتا۔ جی آؤ۔ یک کپاتی نا سرا کتا، یک نا کپاتی ما کوپگا کتا۔ جی آؤ۔ واجہ ما چداں شتگیں ہمیں دوزن شیپ وقتا مشہور بوتا۔ جی آؤ۔ ما ہمیں دوزن شیپا ما شتگیں۔ جی آؤ۔ گڑا خیر آ وقتا وقت و تاریخ ما نزانتے کہ ما دہکانی چوک بوتگیں و ما بھی دہکان بوتگیں۔ جی آؤ۔ گڑا خیر ما شتے کلگا، گڑا ما واجہ گونا سلام علیکی گو۔ جی آؤ۔ واجہ سلیمان کرا۔ جی آؤ۔ گڑا واجہ منا سلیمان زر بدے، گوشی زر نی، ما بیگاہ کائیں گوں تو حساب کتاب کئی۔ جی آؤ۔ اللہ یا ڈن جنتا بکن۔ دروگا پائدہ بھی نی۔ جی آؤ۔ منا ہما ٹیما داتگی واجہ 4 روپی 8 آنا۔ 4 روپی 8 آنا۔ 4 روپی 8 آنی کہ دا، گڑا ماتا گو کہ تو نہری تی پرنگ منگو اما ما بھروسہ نی۔ جی آؤ۔ چمودا گڑا ما وتی کوارا لات کو دستر جا توکی کورے توکا میدہ بوت سیدھا شتو کوش کلاتا۔ جی ہاں، کپات ترا گون ہے؟ کپات من گون نہیں۔ کپات گون نہیں، انا، اچھا۔ کپات گون نہیں۔ جی ہاں۔ گڑا واجہ گو کہ تو نہریا کائے، من گو انشاءاللہ۔ گڑا مشتو کوش کلاتا، کوش کلاتا، گڑا ما سیدھا شتو تربتا۔ تربت بازارا۔ تربت بازارا، ہما ٹیم واجہ مینا بس بوتا کہ چو کلاتو کا جند بھی گوادرا و ادا رو تو کہاں؟ جی ہاں۔ ہمیں گونڈکے بس بوتا 2، 2 روپیہ گپتا۔ 2، 2 روپیہ، جی ہاں۔ آو، 2 روپیہ، 4 روپیہ۔ جی ہاں۔ گڑا اودا شتے من 1000 گون نیستا۔ جی ہاں۔ گڑا مئے بازار مردم درہات کا، مئے بازار ڈگرکان مردم۔ جی ہاں۔ مئے واجہ پارٹی مزنی مردم درہا گومتگاں گوں۔ جی ہاں۔ گڑا گوشی بلنے نانے ورگا بھرتی نو ہلاسی۔ بھرتی ہلاسی، اچھا۔ بھرتی ہلاسی، نو گوشی بھرتی باندا صبح، باندا بیگاہ بھرتی بی۔ جی ہاں۔ گڑا مئے مردمی گونی گون، گڑا ما شتا مسیتا مچی جامع مسجدا۔ جامع مسجد۔ تربتے گا۔ جی ہاں۔ ما شپا وپتے ما گریت، اللہ کرا دعا کو، گڑا صبح سرا ما اتکے ما بھرتی بوتی۔ اچھا۔ صبح سرا کہ ما بھرتی بوتی، گڑا ما کہ بھرتی کہ بوتی، گڑا لینا کہ اوشتاتی مردا منا دست جا۔ جی ہاں۔ ما پانیت کو۔ تو پانیت کے؟ ما اچھا۔ پانیت کو۔ واجہ آ شتا چار بلوچ اتا بلے، ہاں، جی گو ہاں۔ انگریزا پنچ مردو بوتگا۔ جی ہاں۔ آنی نام انگا ما زانی نو۔ جی ہاں۔ گڑا اے انگریزا من یلدا منا ایشا پنچ جا، آیا پنچ جا۔ گڑا اللہ کہ رزق دیگی کو دیر نبی۔ دیر نبی، جی ہاں۔ ما پدا چیرا پتران بوتو، پدا شتو انگریز کرا۔ جی ہاں۔ انگریز پدا ما دست پک کو۔ جی ہاں۔ پدا انگریز دست پک کو، انگریز چو کو۔ خیر، اللہ منا زبان داتگا تو رزق اللہ کرا، نو منا گونی کو اللہ منا یلا ندا۔ جی ہاں۔ ما دعا کو، اللہ لوگا گریت۔ جی ہاں۔ خیر، نو ما زانا نبی، نو ما اس کو تگا نکو۔ جی ہاں۔ گڑا واجہ ہمیشی مردا چست دا، ما کوکار جا۔ اچھا، اچھا۔ آ کوکار جا، منا اللہ نال دا۔ جی ہاں۔ منا گوشی تو گڑا پارک بر ڈاکٹریا۔ ڈاکٹر، جی ہاں۔ ما شت مردمن کرا گڑا ڈاکٹر انگریزی آیا پدا گپ جا کے پدا بند کو گوشی باندا اے مرچی صبح بھرتی کے بیگا۔ جی ہاں۔ باندا پنجگورا رہی۔ صحیح۔ گڑا خیر ما شت ڈاکٹریا۔ تو وتی گپ بیال مکا۔ آؤ۔ اچھا، اے کہ تو بھرتی شتگ ئے تربت بازار نا، تو وتی ہمے کہ ٹیمبا کہ تو اچ تو ساری یعنی بھرتی مسکتے بوتا، مئے تربت توکا یا نہ، ان نہ بوتا؟ واجہ من نیش کتا گو۔ او نیش کتا من جی۔ نیش کتا۔ یعنی اولی کہ بھرتی بوتا، یعنی شما ما بوتگے واجہ گڑا۔ بوتگے۔ جی ہاں۔ ما ٹیم کہ بھرتی بوتگے 74 ءَ۔ 74 ءَ۔ 74 ءَ ما بھرتی بوتگو، 74 ءَ ما بھرتی بوتگو، ہپتمی ماہ بوتا، 27 تاریخ ءَ۔ شاباش، گڈ، گڈ۔ 74 ءَ۔ واہ، بالکل، بالکل۔ 74 ءَ۔ ہاں۔ اور ہپتمی ماہ 28، 27 تاریخ ءَ ما واجہ بھرتی بوتگی تربت ءِ مڈل اسکول ءَ۔ گڈ، گڈ، گڈ۔ تربت ءِ مڈل اسکول ءَ 74 ءَ۔ جی ہاں۔ ہپتمی ماہ 27 تاریخ ءَ ما بھرتی بوتگیں۔ جی ہاں۔ اودا پدا شتگی ما نوکری کتا واجہ پدا 74 چی بگر پدا 2016 نا۔ جی، 2016 نا، پدا اچھا۔ 2016 نا پدا ما ریٹائر بوتگی، وتی لوگے توکا اتکگی۔ اچھا، 2026، 26 و دگہ 16۔ آؤ۔ 42 سال اندازہ بنا ہے، 42 سال او کہ بنا ہے۔ 2000 و مثال 74 ہے، ہفتمی ماہ و جی ہاں۔ 27 تاریخ تو بگر، جی ہاں۔ پدا استے 2016 نا۔ 16، جی ہاں۔ او 2016 نا پدا ما واپس یا، پدا بھی ہشتے ماہ۔ اچھا، ہشتے ماہ۔ پدا 2016 نا، پدا ہشتے ماہ، پدا بھی 27 تاریخ پدا ما اتکے وتی لوگے توکا۔ شاباش، شاباش۔ پدا بھی ما تقریباً وتی خیال توکا جتا، ادا منی عمر استے بوتا 42 سال تو کار کتا ما اودا 42 سال کار کتا، اودا منی عمر استے، ادا کہ منا آبجیکشن جتا کہ تئی عمر چی، چونکہ ما تی عمر نداتا۔ جی ہاں۔ ڈاکٹر میں پسنی والے بوتا۔ جی ہاں۔ اودا من اشی تی عمر، من گو منی عمر 30 سالی، ڈاکٹر کندے۔ جی ہاں۔ چی چی چی، من گو 40 سالی۔ جی ہاں۔ ڈاکٹر پدا وتی حسابا لکھتا۔ ہاں، اچھا، اچھا۔ ڈاکٹر وتی حسابا لکھتا، پدا اودا کہ شدے مارا پدا ڈاکٹری کو۔ جی ہاں۔ ڈاکٹری کو، اشی تئی عمر چی، چونکہ من گو ہرچی گورنمنٹ ادارے۔ جی ہاں۔ منی مات پہ دو دہکان شوانگا۔ جی ہاں۔ ما دگرے غلام نوکر بوتگی، منا تعلیم نی۔ جی ہاں۔ گڑا گوشی تئی اون پیش دارگانی۔ ترا ادا لکھتا 12 سال تی عمرے۔ صحیح، بالکل، بالکل۔ تئی عمر 12 سالی، بل تئی عمر 12 سال نے، تئی عمر 13 سالی۔ 13، جی ہاں۔ تئی مگو گڑا 13 سال، 12 سال فرق نیست۔ جی ہاں، 13 12 یک۔ او یک کہ گڑا یہ ہرچی مسٹیک گڑا گورنمنٹ ہے، ڈاکٹر نیمگا ہیں۔ جی ہاں۔ یہ دو ملازم بوتگاں گورنمنٹ ہے۔ صحیح، بالکل، ہاں۔ گوشی تو پدا روے۔ روے، جی ہاں۔ ہم مشکل نہیں، ٹھیک ہے، اگر منا گورنمنٹ نہ داری، من رواں وتی لوگا رواں۔ جی ہاں۔ گڑا چری گپا چے پدا خیر سمجھ والے مردم بعد اوشی ابری مستری مردم جست بکا۔ جی ہاں۔ پدا من دوبارہ ڈاکٹری کو، گوشی 13 سال تئی عمر کنے، تو نوکری کنے نہ کنے؟ من گو من کئی کہ اللہ منا کیا آورتا، من چون نوکری کی؟ لازم کئی، ہاں۔ من دست وتی نوکری اللہ دی، شما گوشے لازم روے، من رواں۔ جی ہاں۔ گڑا واجہ 74 مرد پدا من دوبارہ نوکری لگائیں۔ جی ہاں۔ ہفتمی ماہ۔ جی ہاں۔ اور بدا منی عمر نو سمجھا 13 سال بو۔ 13 سال بو، جی ہاں۔ 13 سال چی بغیر یہ سال مرد نہ دو منی۔ جی ہاں۔ تئی سال یا زیادہ ہی کم کتا لکھتگی۔ جی ہاں۔ تئی اون پیش دارگانی 13 سال۔ جی ہاں۔ گڑا 2000 و مثال 74 چی بغیر پدا 2016 نا پدا ما واپس یا وتی لوگے توکا اتکگوں۔ اچھا، تو شما بھرتی کہ بوتے، ہمدا شما یعنی مئے تربت مردم سجا چیچو مردم بوتے شما بھرتی مسکتا؟ ما واجہ تقریباً 500 600 مردم زیادہ بوتگاں۔ برتگاں تے، ہاں۔ تو اودے سپاہی ترا زورتے؟ ما واجہ انا ما لیبری بوتگوں۔ آرمی تا لیبر بوتگے؟ آرمی توکا لیبری بوتگوں۔ ادا عزیز نامی بوتے، شنتو پہ بوتا۔ جی ہاں۔ گڑا ما جست کو یکے من بوتگوں، یکے عبداللہ نامینی بوتا، جوسکے گے بوتا، جی ہاں۔ یکے فتح محمد بوتا، یاسی آباد بوتا، جی ہاں۔ ابراہیم نامینی بوتا، تربت بوتا، سنگل سر بوتا، جی ہاں۔ اور سوالی نامینی بوتا، جوسکے بوتا، گزو نامینی بوتا، جوسکے بوتا۔ جی ہاں۔ اور چریشن چہ بعد آیا زامات بوتا۔ جی ہاں۔ بلے خیر، آہاں اللہ جنت نصیب کن۔ نصیب کن، جی ہاں۔ آہاں وفات کتا شتگاں۔ جی ہاں۔ اور باقی تنگتی اللہ وتی مہربانی۔ یعنی تو مسکت تہا کہ وت شتگے آرمی گا، تو تا 2016 اتکگے، یعنی لیبر بوتگے۔ ما واجہ اودا ما لیبر بوتے، شتگے ہتکے تا لیبر بوتگے۔ ہاں۔ اور بلے ما شریں کار کتا، تعریف لائق اللہ بوتا۔ اللہ بوتا، جی۔ ما یہ قوم توکا کار کتا، بلے میں عزت، احترام، یعنی احترام بوتا، بوتا، یعنی ہما وڑا اے ٹیبا کہ ما ڈیچار بوتگاں، ہتکگاں، جی ہاں۔ ایشاں مارا بلاہیں کمک داتا گوں۔ کمک داتا گوں، جی ہاں۔ بلاہیں، بلاہیں کمک داتا گوں۔ جی ہاں۔ آ مردمے گونا تو شری کول نا، جی ہاں۔ اے تاسو کہانی کرا نی۔ نیست، جی ہاں۔ احترام والے مردم بوتگاں، بلے عرب بوتگاں، بلے ما دگہ قوم بوتگاں۔ جی ہاں۔ بلے آہاں احترام سک بے اندازہ کتا۔ کتا، بالکل، جی ہاں۔ 74 چہ بگر، 74 بگر چہ 2016 نا، جی ہاں۔ 2016 نا کہ من ڈیچار بوتی، مردم واجہ منی واسطہ گریت۔ ہاں، اچھا، ما اچھا۔ لیبر بوتگیں، لیبر واجہ انگریزی گوشتے لیبر، بلے بلوچی گوشتے عمال۔ عمال، جی ہاں۔ ما ہودا واجہ درسی کار کتگاں۔ جی ہاں۔ ما ہودا آفیس صفا کتا۔ بالکل، بالکل۔ آفیس صفا کتا، چاہ گراستا، قہوہ داتا، نا داتا۔ جی ہاں۔ منی کار زیادہ ہمے بوتگاں۔ جی ہاں۔ پدا اسٹوڈنٹ توکا ما صفائی کتا گوں، واجہ تیر و گولا و ہمریشن اتکگاں، جی ہاں۔ میزائل گولا اتکگاں۔ بالکل، بالکل۔ اے بلائیں بلائیں ادارہ اودا شتگے گولا یعنی بمبا بچار اے بازار کسانی۔ جی ہاں۔ ہما وڑا ایر کہ تے چی بوشی انگا ما زانے کہ ما یہ ادارے توکا بوتگیں گو۔ جی ہاں۔ شرے نا۔ بہرحال مثال مشکت ہاپ نان ما تو وارتا۔ ترا بازیں میں کہ مردم بوتگاں، بلوچ بوتگاں، آہاں اودے نیشنلٹی گپتا، ترا یہ زانا نگوشتگ ما واجہ مارا کسا سوچنا تھا منا ہاں۔ میجر زاہد نامینی۔ ہاں جی ہاں۔ اللہ برکت ہمیشہ منا توکل کو کہ عثمان تی واسطہ پاسپورٹ من گرائنی۔ جی ہاں۔ ایشا لکھتا، ایشا کاغذ ماغذ لکھتا، داتا، گورنمنٹ کرنل کرا، کرنل کرا یہ دستخط کو، جی ہاں۔ چیف کلرک کا دستخط کو، بالکل۔ اسی ما سرکاری ادارہ راج دیں۔ جی ہاں۔ گڑا سرکاری ادارہ ما گو، ما وت را ما گڑا ما وش تو منا ڈیوری دا، مردمی دا ما وش تو۔ جی ہاں۔ گڑا منا گڑا اودا شتی، منا گوشی کہ ترا تعلیم ہستی، نو مامے دا کم کے مچے کو۔ ہاں۔ ات استبارہ، استبارہ، ما گو ہاو میں استبارہ کنا۔ جی ہاں۔ استبارہ گپ ہمیش کہ نو مثال اودا کہ تروے دفتر ترا نادینی، ترا قلم کاپی دا۔ جی ہاں۔ 40 منٹ تو کا شام بلک۔ بلک، ہاں۔ انگریزی اگر بوتی مثال، ما وانگی ندن بچو انگریزی بی بی ما آیا انگا لکھت کہیں۔ لکھت کنے، جی ہاں۔ بلے ما یہ وانگ الفاظا ما نزانی۔ نزانی، جی ہاں۔ نو عربیاں ما مردارا بلائیں شریں مردمے را ما دست پہ کو، ننشتو ما گو، انا ما عرب تعلیم۔ آو، اچھا، اچھا۔ انا ما عرب۔ آو۔ گڑا منا چمدا مردا پارک بر جہلا بنے کائیں۔ آو۔ گڑا چمدا پارک کے بوتو گڑا منی مثال سسٹم تو خراب بوتا۔ ہاں، بزن نیشنلٹی کے کار بو، بزن ادا چی نہ بوتا۔ ادا چی نہ بوتا کہ جی پرچا ہاں۔ ما یا گو تعلیم نیم کرا۔ تعلیم نیم کرا۔ جی ہاں۔ ما جواب داد نہ کو۔ گڑا پدا منا مزنیں سردردی ما کو روا چکر باز کو۔ جی ہاں۔ پدا گڑا دا وزارت تعلیم یا پدا وکیلا منا پدا ہمیں سوال کو کہ تو بر درخواست بدے پدا۔ جی ہاں۔ اے 2015 کا گپ پدا۔ 15، جی ہاں۔ 2015 پدا من دگہ واجکاری من ہستا، من واجکار ہمراہ کو مشتو ہمودا۔ جی ہاں۔ واجکار میں وتی بازار مردمے۔ جی ہاں۔ گڑا مردا من ہمراہ کشت آفیسا، ما لیٹرے لکھ کے دستخط کو، بلے ماما یہ زمانہ گپ جا گوں۔ جی ہاں۔ واجہ بھی گونا گوں۔ جی ہاں۔ اے دوہا پر کھدا۔ پدا من داتا۔ منا چٹی لکھ دے داتی۔ جی ہاں۔ گڑا پدا بیا، چٹی لکھ داتی، پدا سالیا بعد پدا ما شتوں۔ گوشی شریں۔ پدا اودا دگہ مردمے ما گئے، دگہ سنگتے گئے، ماما یہ کرشتوں۔ گڑا آخر پدا منی وقت پدا من بوتوں ریٹائر۔ جی ہاں۔ من وس کو، پدا ہچ نبو گو من گڑا۔ ہاں۔ مارا شمارا درستینا ایمان بداں، عزت بداں۔ آمین، اور آمین۔ شمے ہرچی کہ مثال یہ گپ کے برزا رواں، جی ہاں۔ گلیں چاروکاں، جی اور ہاں۔ شمارا اللہ بھی سلامت بکاں۔ جی ہاں۔ ما عثمانو، حاجی عثمانو، منی والد نام شمبے، جی ما ہاں۔ نشتو گندا، جی ہاں۔ ڈگر کا نپتو بازارا من نشتگوں۔ جی ہاں۔